گوادر ءَ چہ مزید رپورٹ کنگ ءَ ساجد نور۔ جی ساجد نور، چی تفصیل ءَ؟ جی ملا پازل چوک کہ گوادر ءِ یک نامداریں و باز کوہنیں کاروباری بنجلے۔ ایشی ءِ چپ و چاگرد ءَ دکان ءَ، اودا راشن شاپ اوں استاں، ہوٹل اوں استاں۔ او اے چوک ءِ دگہ چوشیں ایشیں کہ ادا ہرچی کہ پوریاگر استاں زیادہ تر گو کہ ٹرک لائن ءَ، دگہ راشن سامان لائن ءَ، آ ہمے بنجل ءَ ہمینگو وتی روزگار ءَ کنگ ءَ آں۔ نوں ملا پازل چوک ءِ مستریں جیڑہ کہ ایشی اودا دکاندار کہ ہمے گپ ءَ جنگ ءَ اتاں، آ ایشیں کہ ادا سیوریج لائن ءِ سکیں بلائیں مصیبتے، مروچی ءَ چہ اناں بلکہ مرچی گپڑے سالیں کہ ملا پازل چوک ءَ سیوریج ءِ استیں، آپ ءِ مسئلہ استیں، اودا گٹر، ملا پازل چوک ءِ تہا سک باز گٹر ءِ آپ موجود ایں۔ انو کہ اے ہور بوتا، اے ہورا چہ رند ملا پازل چوک کہ اودا بالکل یک انچو ترا گندگا کہ اے چوک اے نہ، اے پورا یک ڈیم یا ڈیمے شکل اختیار کا ملا پازل چوک۔ اودا اشیں کہ جی ڈی اے ءَ اودا ملا پازل چوک ءَ بگر دا پدی زر ءِ نیما یک سیوریج لائنے ہم بچائینتا، کہ آئی ءِ مول و مراد ہمیش کہ ملا پازل چوک ءَ استے جم بوتگیں ہور ءِ آپ بی یا گٹر بی تاکہ آ ڈنا در کنگ بہ بی۔ بلے دکاندارانی گوشگ اشیں کہ جی ڈی اے کہ ہمے سیوریج لائن بچائینتا، اے بجائے کہ گٹر ءِ آپ ءَ بکشی یا ہور ءِ آپ ءَ بکشی، اے دکاندارانی واستہ وت یک مصیبتے جوڑ بوتا۔ دکاندارانی گوشگ ہمیش ایں، آیانی گوشگ ہمیش ایں کہ جی ڈی اے ہما ناقص پلاننگ ءِ تحت کہ سیوریج لائن بچائینتا، آئی ءِ وجہ چہ سجویں دکاندار جنجالانی آماچ بیتگاں۔ جی۔ جی، گڑا انتظامیہ انگا بھی نادلگوش اے بابت ءَ؟ بچان چونکہ ما شتگتے انو گوادر ءَ کہ ہمے حال احوال کتگا دکاندارانی گوما، خاص کر ہمے ملا پازل چوک ءَ کہ یک ہر وقت کہ ہور بی گڑا ملا پازل چوک ءِ ہمے تصویر کہ ہما ڈیم ءِ شکل اختیار کن، آ سوشل میڈیا ءَ کایاں، دکاندارانی زنگ و زاری ہم سوشل میڈیا ءَ کایاں۔ گڑا اودا ما شتگ اتیں دکاندارانی گوما کہ حال احوال بوتگاں، ما آیانا جست کتگ ات، آیانی گوشگ ہمیش کہ ہر وقت کہ ادا گٹر ءِ آپ جمع بی یا انو کہ ہور ءِ آپ ادا جم بوتا، یک روچے ءَ رند یک ٹینکرے کہ کمے آپ کشی رو، پدا آئی ءَ چہ رند پدا دگہ دو سے روچ گوزی، پدا یک ٹینکرے کیتیں کہ اودا استیں گٹر ءِ آپ ءَ کشی بارتیں۔ آیانی گلہ ہمیش آ اے ہوں گوشگا اتاں کہ ادا ضلعی انتظامیہ یا جی ڈی اے کہ ہما واکدار استاں، آ ادا ہاسیں رنگے ءَ توجہ ہچ نہ دئیگا انت۔ جی۔ جی، باز باز منتوار آں ساجد نور، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ گوادر ءِ نامداریں بیپاری بنجل ملا فاضل چوک ءَ ہور ءِ سبب ءَ جم بوتگیں آپ ءُ گٹر ءِ سبب ءَ دکاندار جنجالانی آماچ آں۔ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ نیمگ ءَ کروڑاں کلدار ءِ سیوریج لائن آپ ءِ کشگ ءَ سرجم ءَ بے سوبیں۔